مولانا، مولانا، مولانا ہدایت الرحمانی۔ مولانا، مولانا، مولانا ہدایت الرحمانی۔ مولانا ہدایت الرحمانی۔ عزت مندیں برات و واجہاں، مئے کمیٹی ممبراں کہ ما توار جنگے آں، آ بیاینت۔ واجہ اوت عبدالواحد صاحب، واجہ حاجی یعقوب جسکی، واجہ حاجی یعقوب جسکی۔ ماجد جوہر۔ صادق فتح۔ اے مارے مغرب کیمرہ شی ہم کو مرو ہے۔ ہم ڈسٹرب ہمیں جیسے پیشنی۔ ڈسٹرب آنگو مرو شی۔ مردم ظاہر نہ، لیکن آ مردم بگندہ فیصلہ۔ شما ہرچ اسٹینڈ لگتا سائیڈا کن۔ ما تکلیف کنے پدا گڑا کئے چارا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مولانا صاحب، مذاکراتی کمیٹی، شرف مندیں برات و واجہاں، ما یکی و شمئے کہ احتجاجی تحریک ءِ آ بنیادی ضرورتانی حوالہ ءَ ما احسان شاہ صاحب، لالا عبدالرشید صاحب، ما اتکگیں شمئے درگت ءَ کہ گوں شما گپ و تران بکنیں و اے گپ ءَ ما منیں کہ شمئے کہ سجہیں مطالبہ آ وتی جاگہ ءَ جائز انت و شر انت و بازیں کمی، کمزوری، کوتاہی چہ حکومت ءِ نیمگ ءَ یا حکومت ءِ زیری ادارہانی نیمگ ءَ بوتگ انت کہ شما مرچی یک احتجاجی شکل ءَ ادا نشتگ ات۔ بلے ہر مسئلہ کہ بیت انت، یک انسانی سماج ءِ یک جزے کہ آ مسئلہ ءَ را گوں گپ و تران و گفت و شنید ءَ حل کن انت۔ گو کہ شمئے گوما سول انتظامیہ ءِ و سول انتظامیہ و حکومت ءِ نیمگ ءَ کمیٹی ہم گپ و رپ باز بوتگ۔ شمئے ڈیمانڈانی سرا ڈسکشن ہم باز بوتگ، پیش رفت ہم باز بوتگ۔ تو مرچی ما ہمے امید ءِ گوما شمئے کرا اتکگیں کہ مئے حکومتی کہ مذاکراتی کہ ٹیم ایں، گوں شما نندیں ءُ گوں شما، گوں شمئے سروکیں کمیٹی ءِ نمائندہاں گوں نندیں ءُ گپ ءُ تران کنیں۔ ءُ ہمے گپ مئے ہوں ہستاں۔ ءُ مرچی اگاں ما نمائندہ ایں ءُ مارا بلوچستان ءِ مخلوق ءَ اے مینڈیٹ داتا کہ آہانی مسئلہ ما حل بکنیں۔ البتہ حل مسئلہانی گیش ءُ گیوار کنگ ءِ وتی یک طریقہ کارے بیت انت ءُ بلکیں بازیں جاگہ ءَ جستیں کمزوری ءُ کوتاہی بنت انت ءُ بازیں وہدا چیزانی شر کنگ ءُ بہتر کنگ ءِ ہم گپ ءُ رپ ءَ چہ بعد طریقہ کار طے کنگ بنت۔ تو ما ہمے حوالہ ءَ گوں شما، گوں شمئے نمائندہاں گزارش کنیں کہ گوں ما ہمیشہ منندنت ءُ معاملہ ما جستیں گوں خوش اسلوبی ءِ گوما، گوں سمجھ بوجھ ءِ گوما، گوں یک مضبوطیں حکمت عملی ءِ تحت ءَ ایشاں ما شر بکنیں اور انشاءاللہ تعالی ما کوشش کنیں، بچہ شمئے ہرچی کہ شمئے معاملاتاں، جنجالاں، خصوصاً ماہیگیرانی، بارڈر ٹریڈرانی یا ادے مردمانی کہ چیک پوسٹ ءُ دگہ حساب کتاباں ءُ کوسٹ گارڈ ءِ حوالہ ءَ دگہ بازیں شمئے کہ جیڑہ ءُ جنجال انت، ایشانی سرا ما تفصیلاً گپ ءُ رپ گوں انتظامیہ ءَ کتگ ءُ گوں متعلقہ مخلوق ءَ کتگ۔ تو انشاءاللہ تعالی مئے کوشش ہمیش انت ءُ انشاءاللہ بیت انت ءُ مارا امید انت کہ شمئے اے محنت شمئے رائگاں نہ رو ءُ انشاءاللہ تعالی شمئے واسطہ ءُ مئے گوادر ءِ واسطہ چیزے نہ چیزے بہتر بیت انت۔ ما گوں اے ہبراں گوں مولانا صاحب ءَ گزارش کنیں کہ آ گوں ما ہلوتی ءَ منندیت، ما تاکہ ہمے کہ پوائنٹس ہیں ڈسکس بکنیں، پدا شمئے دیما بیائیں۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب ادخلنی مدخل صدق واخرجنی مخرج صدق واجعل لی من لدنک سلطانا نصیرا۔ برات واجہاں، مولانا ہدایت الرحمان صاحب ءِ قیادت ءَ کہ مرچی شما درائیں ورناہاں بگر تا پیرین وتی حق و جائزیں مطالبہانی واسطہ دھرنہ ءِ شکل اختیار کتا نہ روچے، بلے مرچی ہم کہ ہر جاگہے مئے گپ بوتا، اودا ہبر و حال بوتا، ما اللہ زان کہ شمئے نمائندگی کتا، ما عوام ءِ نمائندگی کتا، مارا اگہ اسمبلی ءَ دیم داتا، شما دیم داتا، و ما شمئے حقانی خاطرا ہرچی کہ مئے وسا بی، ما اودا موجود ایں۔ بلے اے دراہیں مسئلہ یک روچے پیدا بوتگے نہ ایں۔ اے مسئلہ بازیں وختانی یک تسلسلے کہ آخری ءَ ایشی پیک ہمے بوتگ کہ مولانا ہدایت الرحمان صاحب ءَ ہمت کتا اور درستانا منظم کتا و مرچی اے شکل ءَ آتکگا۔ ما وت بائی روڈ کہ ٹریول کتا، سفر کتا تا کیچ ءَ کراچی ءَ، ما حساب کتا 16 یا 15 چیک پوسٹ بوتگا۔ اور یکے ایجنسی ءِ دو یا سے چیک پوسٹ ہمے کوسٹل ہائی وے سرا بوتگاں۔ مرچی ہمیشانی سرا ہمے گپ رپ بوتگ۔ ہمے پیما ماہیگیر ءِ مسئلہ ایں، ہمے پیما مئے بارڈر ٹریڈ ءِ مسئلہ ایں۔ اے انچیں مسئلہ ایں کہ ایشانا حل کنگا بغیر مئے مخلوق و مئے عوام ءِ نہ معاشی صورت ءَ بہتری کہ آہانی حوالہ ءَ، نہ سیاسی صورت ءَ، نہ کسے ادا وتارا آرام ءِ گوما اے ملک ءِ توکا نشت و روزگار کت کا تاکہ اے مسئلہ حل مہ باں۔ ہمے درکت ءَ ما شمئے خدمت ءَ حاضر آں اور ادا اسٹیج ءِ سرا نندوکیں واجہ کہ گوما نشتگا اور دیما ما وتی بازیں کوہنیں سنگتے گندگا اوں کہ آ ہم ہمے پنڈال ءِ توکا موجود اَنت کہ ما یک جاگہ سیاست کتا، حسین واڈیلا صاحب ایں، ایندگہ سنگتاں۔ ما درستانا شمارا ہمے پیغام ءَ دئیگ لوٹاں کہ انشاءاللہ تعالی ہر چیزے بی شمے دیما بی اور شمے حقانی واسطہ، شمے مطالبہانی واسطہ کہ درو جائز مطالبہ ہاں، ایشانی واسطہ ہرچی کہ مئے وس و بسی بی، انشاءاللہ تعالی ما وتی پورے زورا، پورے کوششا کنیں انشاءاللہ، اور مسئلہ حل باں انشاءاللہ، منا اللہ امید ہے۔ باقی ہدایت الرحمان صاحب ءَ را شما درستانا ما مبارکباد دیں کہ شما ایچو وقتا ادا استقامت گوما وتی جائزیں مطالبہانی واسطہ جنجال کشتا نشتگے اور نوں ٹائم اتکا انشاءاللہ کہ شمے اے درائیں کوشش و جنجال یک رنگے بیاراں۔ ما ہدایت الرحمان صاحب ءَ گوں ٹیم ءَ گزارش کنیں، چو ظہور بلیدی صاحب ءَ گوشت کہ ما ننداں انشاءاللہ گپ جناں، چرائی ءَ بعد انشاءاللہ مثبتیں نتیجہ ءَ کایاں انشاءاللہ۔ مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ واجہ شاہ صاحب ءَ و ظہور صاحب ءَ گوشت کہ شمئے مطالبہانی، ما درستیں گپ ءَ گوشیں کہ اے مطالبہ جائزیں مطالبہ ہاں۔ پہ ہمے مطالبہانی واسطہ بحیثیت سیاسی ورکر ما لٹ ہم وارتا، ما جلوس ہم کتا، ہڑتال ہم کتا، بلے اے یک روچے مسئلہ نہ بوتگا، بلکہ اے 20 و 30 سالیں کہ مئے گوں علاقہانی گوں مئے اے وڑیں چیز بوتگا۔ و ما مولانا صاحب ءَ را اے مبارکبادی ءَ دیں کہ آئی ءَ ایچو مخلوق یک جاگہ کتا، پہ وتی شہر ءَ، پہ وتی ضلع ءَ، پہ وتی ڈویژن ءِ واسطہ آہانی لوٹ ءِ مطابق ءَ ما مولانا صاحب ءَ ہمے گپ ءِ مبارکبادی ءَ دیاں۔ و باقی ہرچی کہ نندوکیں مردمے ما زاناں کہ درسینانی لوٹ ہمیش ایں، اے لوٹ حق بجانبیں لوٹ آں، ایشانی توکا ہچ دگہ ابہام نیست ایں۔ مئے کوشش و مئے جہد ہمے بیت کہ ما گوں مولانا صاحب ءَ بنندیں، مولانا صاحب ءَ گوں ما درستیں چیزاں دیما ایر بکنیں، ہرچی کہ مئے وس و واک ءَ بی، انشاءاللہ شمئے دعا بی کہ آ پورا باں۔ منتوار شمئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب پیسر شاہ صاحب ءَ، ظہور صاحب، لالا عبدالرشید صاحب، کمشنر شاہ صاحب و ضلع انتظامیہ سجنانی ما درگاہ اے دھرنا ءِ طرفا چی ما وش اتک کناں۔ ما نو روچے مرچی نشتگیں۔ ما فارسی مقولہ ءَ کہ دیر آید درست آید۔ صوبائی حکومت مئے کہ باں، بایدیں ہما اولی روچا مارا جست بیتیں کہ بلوچستان والے کہ شما چیا فریاد کنگا ئے، بلے نو روچا بعد کہ صوبائی حکومت مئے کرا کئیتیں، پدا بھی ما ایشی ءَ را وش اتک کنیں کہ مئے فریاد ءَ را، مئے دکھ ءَ را مارتہ و مئے کرا اتکگیں۔ اے کہ مئے مطالبات ایں کہ 2002 ءَ بعد ترقی ءِ نام ءَ کہ ادا مئے تذلیل ایں، بلوچستان ءِ سجیں ہمے ترقی ءِ نام ءَ ایں، چیک پوسٹ کنی ءَ شر، بارڈر ءَ بندش کنی ءَ شر، یا ہر چیزے کنی ءَ ہمے ترقی ءِ نام ءَ ایں کہ ما مکران ءَ گوادر ءِ مہلوک ءَ ترقی دئیگا ایں۔ اگاں دریا ءَ چہ دارگا انت بھی ترقی واسطہ، اگاں بارڈر ءَ ذلیل کنگا انت بھی ترقی واسطہ، و اگر چیک پوسٹاں یا را مات گوارا زاہ دئیگا انت بھی ترقی واسطہ۔ اگاں یہ چیک پوسٹ ذرا یہ مات گوارا نہ زاہ دئیگا بھی ترقی واسطہ۔ و آئی ءِ ٹیچرانی دستاں برز کنگ ءَ بھی ترقی واسطہ۔ و انی کہ اے کہ مئے کہ پوریں تحریک ایں، ما شاہ صاحب، ما شمارا گوشاں، منا زی انتہائی افسوس گوما کہ ما ہشت روچے مرچی نو روچے دھرنا داتا، ما وت ماہیگیر ایں، مارا معلوم ایں مئے لوگ ءِ کیفیت چی ایں، لوگ ءِ حالت چی ایں۔ بلے ٹرالر، ما حیران ایں کہ ٹرالر، ما چونکہ ادا دھرنا داتا، ٹرالر ضد کنگا آیاں، ٹرالنگ کنگا آیاں، انی بھی نی ادا نشتگیں، انی بھی ٹرالر چلگیں۔ ما ہمے سمجھگیں کہ ٹرالر ہما قوت ءِ گیں، آ گوشگا ایں بلوچاناں کہ شما بہ مرے، من ٹرالر ءَ یلہ دیاں۔ شما بہ مرے، من ٹرالر ءَ یلہ دیاں۔ آیا کئی ایں؟ آئی ٹرالرز کئی آں؟ چے بلائیں قوتی اگاں کہ ما ویسے معاشرہ ءِ توکا یک دزے خلاف اگاں آپریشن بی، آ دز ہفتگے ءَ ٹپی کہ من خلاف آپریشن بئیگا، ہندی ما باید مہ کناں۔ آ روپوش بی، آ ٹپ بی کہ من خلاف آپریشن بئیگیں، اے دوران ما نہ کناں۔ ما کہ 8 روچا ہمے دریائے دزانی خلاف ما نشتگیں کہ ما بزگ آں، من فاقہ آں، من لوگ معاش نے، بلے ٹرالرز انی مزید پورا ما ٹرالرز والا شاید ہدایت داتگ انت کہ تئی خلاف کہ گوادر مہلوک دھرنا داتگ 9 روچے تو گیشتر بکن۔ انی ہفتلارا موجود ہیں، کلمتا موجود ہیں، پسنیا موجود ہیں، جیونیا موجود ہیں، گنزا موجود ہیں، گوادر شہر قریب موجود ہیں۔ اور وزیر فشریز شمارا گون نہ۔ من سچے کر رہے ہیں۔ اور وزیر فشریز موجود نہ ہیں۔ انی ہفتگے 10 روز ساری شش ٹرالر پسنی ءَ گپتگے، فی ٹرالر 10 لکھ روپے گپتگے، 60 لکھ۔ اشتوکا اکبر آسکانی ملوث ہے۔ آ وزیر فشریز ملوث ہے۔ وزیر فشریز ملوث ہے۔ نہیں وہ، یہ منی سنگت ہمیں کد ہستاں، آ ہچ نعرہ، نہ مولانا نعرہ جنا، نہ دگہ نعرہ جنا، خاموش بیگی۔ اور اطاعت ہمیشہ خاموش بیگی۔ خاموش بیتا نا؟ بس۔ ما شاہ صاحب ہمیں گوشگ ءَ اتیں کہ مئے ٹرالر مافیا، مئے جیونی ءَ بگر اورماڑہ یل بداں، اے مئے شما زانی کوہنیں مسئلہ اے، نی ما شدیں، ظہور بھائی، شدیں۔ اور شد ہما چیزیں خداوند تعالی گوشتگ کہ یک شدی بی، آئی ءَ گوشتگ کہ تو قرآن اگاں نہ مننے بی، ترا منی طرف، خدا ءِ طرفا چہ اجازت ہے۔ شدی ءَ را اللہ پاک آزاد کن قرآن ءَ چہ۔ اللہ پاک۔ اور من شدی ہم چتو دا پاکستان ءَ تو یک ضابطہ بنے تو من ضابطہ، باقی اے ٹرالرز کئی آں؟ ریٹائر بریگیڈیئر ئیگاں، کرنل ئیگاں، جنرل ئیگاں، وزیر ئیگاں، وزیر اعلیٰ ئیگاں، گورنر ئیگاں، وزیر عمران خان ئیگاں، یا عمران خان گوار حلیمہ ئیگاں، کئی آں؟ اکد انچو طاقتور آں کہ ما مسلسل 9 روچے تا دھرنا دئیگیں، آ قریب پیداکاں، نہ روگ ءِ نام ءَ نہ گراں۔ منی گزارش ایش، سنجیدگی سرا صوبائی حکومت 9 روچ آئیگیں۔ صوبائی حکومت اگاں انی سنجیدہ زرتا، مزید سنجیدہ بزیرتے، حالات سک خراب آں۔ ما سیاسی کارکن ایں، ما حالاتاں جمہوری، سیاسی، آئینی، قانون ءِ اے سجیں جذباتانا یک آئینی قانونی ڈائریکشن ءِ توکا آرگا ایں۔ ما سجیں غصہ ءَ را قانون ءِ دائرہ ءِ توکا آرگا ایں۔ ما سیاسی کارکن، شما سیاسی، انچو ما سیاسی کارکن ایں۔ سجیں غصہ ءَ را قانونی آئینی دائرہ ءِ توکا اگر بالفرض باندا اے غصہ ءَ دگہ مقصدی واسطہ استعمال بکن، من واسطہ نہ فائدہ ہے، نہ تئی واسطہ، نہ مکران ہے، نہ صوبہ ہے، نہ ملک ہے۔ تو اے جذبات، اے ما کہ اندی اتکگیں موجود ہیں، 9 روچ مد موجود ہیں، مزید انشاءاللہ ما سالیا بھی ادا مشکل نے ما نندے، بلے ٹرالر مئے سخت ءَ سخت ٹرالرز مافیا نی مئے برداشت ءَ ڈن ہے۔ ما آخری مئے سارا آپ سر ہے۔ اور بارڈر ہیں، تو بارڈر شما سین مئے شخصیت، ما گوشگ ضرورت نہیں کہ بارڈر چی کیفیت، ما سچے ما چاریں، ما شما سچے ہمیں بارڈر تعلق دار ہیں۔ بارڈر ءَ یک ٹوکنے واسطہ مردمے 20 روچ آ در پدرے کہ من ایف سی ءَ ٹوکن برسی۔ 20 روچ کہ من ایف سی ءَ ٹوکن رسی۔ اے نظام ءِ نوکری واسطہ ما ایف سی ءِ محتاج ہیں، ما کوسٹ گارڈ ءِ محتاج ہیں۔ ایف سی جب تک سپاہی ٹوکن نہ دا منی مردم روزگار مکن۔ یہ زن ایف سی ءِ کوسٹ گارڈ ءِ پت ءِ سرزمین ہے۔ مئے نظام۔ اور بلوٹی ما برواں دریا ہے، ملوٹی ما نرواں۔ آ لوٹی ما بارڈر کاروبار کنا، ملوٹی ما کاروبار مکنا۔ سیکورٹی ہمشی ہے، گوشن ملک دنیا ملک چلگا ہیں، ما روزگار کنگے۔ مئے مکران ءَ اگر بارڈر نہ کنے، بارڈر ختم بی، ماہیگیری ختم بی، ما چتو وریں؟ تو بارڈر کاروبار بند کرے، ماہیگیری اگر چی بکنے، مارا سرکار وت بگا، ما ترا بارڈر بھی نہ لن، دریا بھی نہ لن، مارا کار سوچ بھی دیا۔ تو یہ کار بکنے۔ انڈیا زر زیرگا شما نہ لے، کلبوشن گتگے۔ او، ما دگہ انڈیا زر را بدا یا امریکہ ڈالر را بدا، بارڈر کاروبار نہ لے، ماہیگیری مئے تباہ ہیں۔ ما دگہ چے کنیں؟ ما شاہ صاحب منی مطالباتاں اے 30 ستمبر ءَ بھی ما ادا جلسہ کتا پیش داشتا، مردم سنجیدہ نہ با، نوشی مذاق ہے۔ اے ملا ہے بلکہ انچو جمعہ خطبہ داں، کس گپاں گوش نہ داریتے، جمعہ انچو خطبہ دئے گا، ہر کا شہ لائٹ زیری، ہر کا غیر ذمہ داری زیریتے۔ ما 30 تاریخ ءَ بھی گوشتا شہ سنجیدہ بزیرے۔ پدا ما پریس کانفرنس کتا، خدا واسطہ سنجیدہ بزیرے۔ ما کارنر، 90 کارنر جلسہ کتا، سنجیدہ بزیرے۔ ما دھرنے دیاں، دھرنے دیاں، ما ڈی سی کرا رہے، بزیرے، ڈی سی صاحب گوشے بلکہ بھی مولانا چو مذاق ہیں، آئی کرا رہے، آ گوشے بلکہ ما مذاق ہیں۔ نی ما شدہ نشتگیں، مئے مرچی ما ادا سجیں نشتگیں، ما کفن پوش ریلی بھی کشتا۔ کفن سرا بستہ کہ نی ما ادا جنازہ لوگا رواں، ما زندکائی لوگا نرے، ما مرگا ہیں، مرتگیں، روزانہ مرگا ہیں، روزانہ مرگا ہیں، دگہ مرگ چی ہے مئے واسطہ؟ روزانہ مرگا ہیں۔ مئے مات ذلیلاں، پت ذلیلاں، بزرگ ذلیلاں، نوجوان ذلیلاں، مئے چک ذلیلاں، مئے گوار ذلیلاں، مئے ماہیگیر ذلیلاں، بارڈر دگہ چے مرگ لوٹی مارا؟ کفن نہ بند چے بکن؟ چے دگہ راہ چی با؟ راہ سوچ بدے کہ مجھے اے دگہ راہ، روز راہ ما دگہ سوچ بدے تو منا کہ من ہر جگہ مات آزاد ہیں، مئے گوار آزاد ہیں، بارڈر آزاد ہیں، دریا آزاد ہیں، دریا بند ہے، بارڈر بند ہے، ماتا نازینا، گوارا نازینا، بزرگا نازینا، بدتمیزی کنا، ذلیل کنا، مات گوارا آزاد ہیں، شے لامبو چے بکنے ما؟ چے بکنے؟ منی گوشگ مسی کہ ما اے شما کرا ہیں، شما چے کت کنے؟ مئے مطالبات پورا کت کن، صوبائی حکومت اختیار توکا ہیں، چیک پوسٹاں، اے کہ شہرانی توکا شا ختم کت کن، ٹرالرا دریا تا چے فرار تاچینت کن۔ بے دخل کت کن۔ کوسٹ گارڈ کرا کہ مئے تو اندازہ بجن شاہ صاحب، ما روچی میٹنگ منا لوٹائینتگے اشاں واجہ آں۔ رکشہ ءَ را، رکشہ ءَ چار کارٹون روگن مان بیتا یک رکشہ ءَ۔ غریب رکشہ، غریب چک ما جنین سور پروشتگاں، رکشہ ءَ یک یک اشتا من چار روگن، تو برے آ بدگا آئی کرایہ زرتا چار روگن۔ کوسٹ گارڈ ءَ چھاپہ جتا، اے رکشہ گتا، وتی کیمپ ءَ بند کتا، و اے چار کارٹون روگن بھی برتگا۔ ما فوجی ءَ را گوشاں، اگر آپ یہ رکشہ نہ پکڑتے، پاکستان ٹوٹ جاتا۔ یہ رکشہ ہے، مزدور کا ہے، اور 2 مہینے رکشے کو بھی بند کیا، اس کے گھر میں کیا کھایا آپ نے؟ مجھے کہا کہ کیا ہم غریب دشمن ہیں؟ ان کا 1000% کوسٹ گارڈ غریب دشمن ہے، 1000% ایف سی غریب دشمن ہے۔ یار، رکشے والے کو آپ نہیں چھوڑتے، رکشے والے کو، اس کے گھی ہے، تریاک نہیں ہے، کرسٹل نہیں ہے، شیشہ نہیں ہے، چار کارٹن گھی ہیں، آپ اس کو نہیں چھوڑتے، آپ غریب دوست ہیں۔ اگر اس کو نہ پکڑتے، پاکستان ٹوٹ جانا تھا۔ کہہ رہے الیگل ہے۔ اچھا، اے سجے بارڈر شمارا معلوم ہے، بارڈر کہ بھتہ گرگا ہیں، اے کرنل کسگا روگا ہیں، قومی خزانہ روگا ہیں؟ آ کہ قومی خزانہ روگا ہیں، کرنل کسگا روگا ہیں، الیگل ہے۔ آ چار رکشہ کہ شنکنتے، آ ہستے الیگل ہے۔ شاہ صاحب، منی ہمے اصل منی دلے گا بھی، او مقصد جے قومے گا بھی، موت بھی، ماہیگیرے چکے روزانہ وتی برات چمانی ارساں، پہ تو ہمے ارساں گوں دنیا چہ شو۔ ہمائی غصہ مرچی منی دل آں، او سجے ماہیگیرانی آں، ہما جذبات منی، او سجے مردمانی جذبات، وتی جذبات قابو کت کن نہ کنے۔ اگاں ایشاں صوبائی حکومت، وفاقی حکومت ایڈریس کت کن، مئے مسائل حل کت کن، مئے دکھ، مئے تکلیف، مئے ملک شہری ہیں، صوبہ شہری ہیں، ما ادا غریب فرزند ہیں، ماہیگیر ہیں، ما ادا مزدور ہیں، ما ادا بارڈر کاروبار کنوکیں، مئے دکھ درداں شما مرم کت کنے، منی دکھ کم کت کنے۔ منی چماں شما، منی ارسی چماں شما صفا کت کنے۔ ما مولانا صاحب ءِ خدمت ءَ، شمئے درستیں نندوکیں واجہانی خدمت ءَ عرض کنگ ءَ آں کہ مئے دیر آہگ ءِ مقصد کوتاہی خدا نخواستہ یا لا تعلقی یا لا علمی نہ بوتا۔ ما شروع ءِ روچا چہ، ہما روچا کہ مولانا صاحب آتکا اے جاگہ چارتا، دھرنا ءَ چہ ساری، ما ہما ویڈیو ہم دیستا کہ آ ٹیم ءَ شامیانہ نوک لگتا بوتگا، یک آئی چہ بھی یک روچے ساری۔ بلے شما زانے کہ حکومت، صوبائی حکومت چینج، صوبائی حکومت ساری، صوبائی حکومت شتا، نوکیں صوبائی حکومت اتکا۔ کم و باز ما ہما وتی مسئلہ ہاں حکومتی ہم گیش و گیوار کنگ ءَ لگتگیں۔ ورنہ اگر ما حکومتی صورت ءَ نہ سہی، بلے ما بحیثیت احسان، ظہور احمد صاحب، لالا رشید صاحب، ما چونہا شمئے کرا اتکگ اتیں، بغیر وزیری ءَ، بغیر حکومت ءِ توکا بوگا۔ بلے الحمدللہ کہ ما چہ شما ایں اور مارا اگر ہرچی اختیاری حکومت ءِ نیمگا ہستیں، شما انشاءاللہ تعالی گندے کہ آ مئے قلم، مئے زبان، مئے فکر، مئے خیال شمئے حق ءَ استعمال بی۔ انشاءاللہ تعالی اللہ مارا ایمان بداں، اللہ مارا ایمان بداں، شمئے حق ءَ استعمال بی انشاءاللہ تعالی۔ نوں ما ہمے درخواست ءَ کئیں کہ کمکے اگاں مجمع ءَ چہ اور درائیں نندوکیں سنگتاں چہ کمکے مارا مولانا صاحب وتی ٹیم ءَ ما کمو نندیں، گپ و رپ جنیں۔ انشاءاللہ تعالی ما اللہ بکن یک نتیجہ یا سر ببیں کہ آ عوام ءِ حق ءَ بہ بی، آ شمئے حق ءَ بہ بی، علاقہ ءِ حق ءَ بہ بی، مکران ءِ حق ءَ بہ بی، بلوچستان ءِ حق ءَ بہ بی۔ مولانا صاحب، تو ہرچ گپے کہ جت وتی جاگہ بالکل آ گپ بجائیں، آئی توکا درد ہوں ہست، آئی توکا بزگی ہوں ہست۔ و اے مرچی کہ بلائیں مجمع ءَ نشتہ، اے پہ وتی شوق ءَ نہ نشتہ، ضرور اشی توکا پشت ءَ یک بلائیں پریشانی، یک جنجالی، و ہرچ وڑ کہ تو بگوشے ہستیں۔ ما انچو کہ شاہ صاحب ءَ گوشت، صرف یکے گوشیں کہ اے گپ ءَ ما دراہ منیں، ما ہم ہمے علاقہ ءِ چک ایں و ہمے علاقہ ءَ چہ رستگ ایں، ہمے رست ما تریں، مئے ہمے مخلوقاں، براتاں، عزیزاں، کساں، وارثاں۔ و تئی گپ وتی جاگہ بجا انت، تئی جستیں محنت، تئی کوشش و تئی جستیں خدمت آ وتی جاگہ جستیں قابل قدر انت، ما اشاں منیں، اکنالج کنیں۔ و بچہ ہر مسئلہ یے کہ بی، انچو کہ پیسرا عرض کو، آ گپ و تران حل بی۔ تو انچو تو وت گوشت، تو سیاسی مردمے ئے، نندے، گپ جنے، ہبر کنے، ڈائیلاگ کنے، معاملاتاں فکر کنے، چارے، نوں تو یک راہے ءَ در کائے۔ تو البتہ تئی گپ و گلہ وتی جاگہ جائز ایں کہ ما وت چو کہ کوئٹہ ءَ چہ دیر آتکگیں، بلے ما اے گپ بالکل سرپد بوتگیں، ما زانتا گوں تو ہبر بوتا و نوٹیبلانی کمیٹی حکومت ءَ جوڑ کتا، آہاں وت کا گوں تو گپ و تران کتا۔ مقصد مئے درائینانی نیک بوتا، چونکہ تئی مقصد نیک ایں، تو مرچی نشتگے، مئے ہم جیسے مقصد ہمے بوتا کہ اے مسئلہ یک شریں حلے در بیت، انچیں حلے کہ مئے عزت ہم بچی، مئے روزگار ہم بچی، مئے سر ہم چست بہ بی۔ تو اے درگت ءَ بچا ما شمئے خدمت ءَ آتکگیں، شمئے براتیں، شمئے لوگ ءِ چکیں۔ ما ہمے مولانا صاحب ءَ را گزارش کنیں کہ چونکہ تئی لہتیں پوائنٹس انت و آہانی سرا مئے گفت شنید بوتگ، گوں متعلقہ مخلوق ءَ بوتگ، چونکہ شاہ صاحب ءَ گوشت، پالیسی لیول ءَ ہم اے گپ ڈسکس بوتگ انت۔ لہتیں چیزاں و ہمدا ما ترا ایشورٹی ءَ دیاں۔ لہتیں پالیسی میٹرز آں تو اگہ مارا 10، 15 منٹ دیئے کریا ما گوں تو نندیں و تفصیلاً گوں تو جستیں بہتر و شریں الفاظاں گوں تو گپ کت کنیں۔ و چر تو ما اے امید ءَ داریں کہ ما انچو راہ کہ تئی کرا اتکگیں، تئی خدمت ءَ حاضر بوتگیں، تو مئے سرا بھروسہ بکن، ما تئی برات ایں، ما دگہ جاگہے، ما ٹرانسفر پوسٹنگ ءِ سرا نہ ایں کہ مئے اگاں ما ہمے لوگ ءِ چک ایں، ہمے علاقہ ءَ تریں۔ اور انشاءاللہ تعالی اگاں مئے دست ءَ تئی مسئلہ حل نہ بوتاں، گڑا ما الم ءَ گوں تو کائیں نندیں گوں، گوں تو ہمراہ بیں گوں۔ بلے شے کہ مارا وتی استیں درا چہ مایوس مکن، راہ مدے۔ تو ما امید کنیں کہ تو مارا 5، 10 منٹ کے دیے، ما گوں تو تئی گوں ٹیم ءَ نندیں، گپ کنیں، مئے ٹیم نشتہ، متعلقہ محکمہ نشتہ، ہرچی کہ آہاں کاری کارگزاری کتگ، آ ترا گوشاں گوں کہ ما چی چی کتگ، بلکیں مئے گوں شر تئی درمیان ءَ کمیونیکیشن ءِ گیپ است انت، بلکیں بازیں ہنچیں چیزاں کہ ما ہمے نوہیں روچ ءَ کتگ انت تو ترا شر سر نہ بوتگ انت۔ تاکہ آہاں ما ترا سرپد بکنیں و پدا ما کائیں پبلک ءِ دیما ہمے گپاں جنیں، تو ہمے سلسلہ کنیں، وتی گوستیں فریادہ کنیں۔ و انشاءاللہ تعالی بچہ ما اے گپ ءَ الما زانیں کہ نندگ وتی روزگار ءِ برگ، اے چو شوقے نہ ایں۔ ضرور بازیں مجبوری انسان ءَ پرمائیت ایں کہ آ احتجاج کن، آ جستیں وتی پروٹسٹ ءَ پرامنیں طریقہ ریکارڈ کن و ما اے گپ ءَ منیں کہ تو جستیں جمہوری اور پرامنیں مردمے ئے۔ تئی سجہیں ہرچی کہ احتجاج بوتا، یک پرامنیں اندازے ءَ بوتا و یک جمہوری اندازے ءَ بوتا و ہمے وڑ بوگ لوٹی و شائستہ اندازے ءَ بوتا۔ ما تو چہ پیسرا سرپد ئے کہ من ترا جستیں اپریشیٹ کتا اے گپ ءِ سرا و ما تو بالکل یک شریں جستیں یک رہشونی اندازے ءَ تو وتی موومنٹ ءَ را دیما برتگ۔ تو انچو کہ سیاسی ورکر یا لیڈر یا رہشون آ موومنٹ چلائینت کت کن، ہمے رنگ ءَ پدا مذاکرات ہم کت کن، ہمے رنگ ءَ وتی معاملات حل کت کن۔ و لیڈرشپ ءِ مطلب ہمیش انت کہ آ عوام ءِ رائے ءَ لیڈ بکن، عوام ءِ واسطہ سہولت پیدا بکن، عوام ءِ واسطہ گوستیں جمہوری انداز ءَ جہد و جہد بکن و یک منزلے ءَ را سر بکن۔ تو انشاءاللہ تعالی مئے امید ہمیش انت کہ مارا تئی منزل گون انت۔ و ما تو مارا 5، 10 منٹ بدے، ما گوں تو نندیں، ترا ما درستیں سجہیں معاملہ ہاں، ما شما نندیں و ما یک سیاسی اندازے ءَ، یک جمہوری اندازے ءَ نندیں، گپ و تران کنیں، انشاءاللہ تعالی ما ترا کنونس کنیں۔ آف بکنیں، آف بکنیں۔ کیمرہ آف کریں، ما ڈسکشن است۔ ٹھیک۔ مذاکراتی کمیٹی۔ بند کنیں نا جنی۔